بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم ساٿيو جيئن ته اڄ قصه چار درويش جي پندرهون پارٽ يعني پندرهين قسط هاڻي اسان جو قصو آخري مرحلن ۾ وڃي پڳو آهي. ٽي درويش پنهنجو قصو بيان ڪري چڪا آهن. بادشاهه خود پنهنجو قصو بيان ڪيو. باقي رهيو چوٿون درويش جنهن جو ڪلهه اسان قصو شروع ڪيوسين. ٿورو مختصر ٻڌائيندا هلون ڪلهوڪو جيڪو قصو هيو ڪلهوڪي جيڪو چوڏهون پارٽ هيو ان ۾ ڪلهه چوٿون جيڪو درويش هو، انهي پنهنجو قصو بيان ڪندي ٻڌايو هو ته مان چين ملڪ جي بادشاهه جو پٽ آهيان. اڪيلو پٽ هومانس. ڏاڍي زندگي منهنجي مزي سان پئي گذري. ڪو ڳڻتي ڳاراڻو ڪونه. رب جي قدرت منهنجو پيء گذاري ويو. مان ننڍو هوس. پوء منهنجو پيء جيڏي مهل سڪرات ۾ هو ته منهنجي پيء منهنجي چاچي کي گهرائي ۽ چيو ته ڀاء منهنجو ڀاء پنهنجي ڀاء کي چيائين ته منهنجو پٽ اڃا ننڍو آ، بادشاهي سنڀالڻ جيتري اهليت ڪانهيس، تنهنجي ڪري تون هن جي مدد ڪر، تون هن جو نائب ٿي ۽ هن سان حڪومت هلاء. وڏو ٿئي ته بادشاهي هن کي ڏجان ۽ پنهنجي ڌيء جي شادي هن سان ڪرائجان ته پوء جيئن ٻئي گهر پاڻ ۾ گڏيل هوندا، ٻنهي جي گڏيل بادشاهي هوندي. پوء چيائين، بابو ته گذاري ويو، چاچي حڪومت سنڀالي، پر چاچي جي نيت ۾ فتور اچي ويو. چاچو هاڻي تٽڪلون ڪرڻ لڳو ته مون کي مارائي. مون کي پهريون ته آرڊر اهو ڪيائين ته محل مان ٻاهر نه نڪر، مطلب ته ڪنهن سان ملڻ جلڻ نه ٿئي. اتي بابي جي دور جو هڪڙو غلام هيو، مبارڪ نالو هوس، اهو منهنجو خيال ڪندو هو. پوء انهي کي مان هڪڙي ڏينهن چيو، اهو به ڏسندو هو. انهي مون کي چيو ته هل ته مان توکي پنهنجي چاچي تي وٺي هلان، بادشاهه ڏي، ان کي ياد ڏيارايون ته ابا هاڻي هي جوان ٿيو آهي، هاڻي جوان ٿيو آهي. پوء چيائين انهي وٽ وٺي وياسي. هن جي نيت ڪانه هئي، نجومي گهرائي انهن کي سمجهايائين. انهن نجومين هن کي چيو ته ڀاء هن سال ۾ ڪا به اهڙي ڪا گهڙي ڀاڳ واري ناهي جنهن ۾ هي بادشاهي تي ويهي، تنهنجي ڪري ايندڙ سال ڀلي توهان هن کي بادشاهي تي ويهارجو. اهي نجومي هن جا سيکاريل هيا، هاڻي سال جو هن کي وٿي ملي. پر اهو آ ته چيائين مان جيئن درٻار ۾ ويس ته جيڪي امير وزير بابي جي دور جا هيا، اهي ڏاڍا ڄڻ خوش ٿيا. انهن کي اهو ٿيو ته ڀڻا جيڪر هي بادشاهي تي اچي. منهنجي چاچي مان ڄڻ اهي بيزار هيا. چاچو به اهو رخ ڏسي ويو ته بڻا هي ته وري ڪم اڃا غلط ٿو ٿئي. هي ته هاڻي ڄڻ منهنجي اميرن وزيرن ۾ بغاوت ٿيندي. پوء چاچي باقاعدي ارادو اهو ڪيو ته هن کي مارايان. پوء مبارڪ کي ئي هن چيو. هن کي اها خبر نه هئي ته ڪو مبارڪ مون سان گڏ آ. مبارڪ غلام هيو. انهي کي چيائين ته هاڻي ڪا اهڙي اٽڪل ڪر ته هن کي مارايون. پوء چيائين مون کي مبارڪ ٻڌايو ته تنهنجو چاچو هاڻي پٽ توکي مارائڻ جي لاء تيار آ. پر هاڻي مان به ڇا ٿو ڪري سگهان؟ پوء چيائين مان ڏاڍو پريشان هيس. پوء هڪڙي ڏينهن مون کي مبارڪ وٺي آيو، جتي بابور سمهندو هو ڪمري ۾. اتي اچي زمين کوٽيائين. زمين کوٽيائين ته ڏٺم ته هيٺ ائين تهخانو هو، ان ۾ چار ڪوٺيون هيون. اتي ڏٺم هڪڙا مٽ هيا، سونا مٽ، پر هر هڪ مٽ جي مٿان هڪڙو باندر ويٺو هو. مان جو ڳڻيان ته 39 باندر هيا. هڪڙو مٽ جيڪو هيو، اهو هيرن جواهرن سان ڀريل هيو، باقي انهي تي باندر ڪونه هو. پوء پڇيومانس، مون کي ٻڌائين ته تنهنجي پيء جي جنن جو بادشاهه هوندو هو ملڪ صادق، انهي سان تنهنجي پيء جي هوندي هئي دوستي. پوء هو هر سال ايندو هو تنهنجي پيء وٽ. پوء تنهنجو پيء به هن کي سوکڙيون پاکڙيون ڏيندو هو تمام گهڻيون. پوء هو وري عيوض ۾ هڪڙو باندر ڏئي ويندو هيس. پوء چي هي باندر ڪهڙي ڪم جا؟ پوء چي مان تنهنجي پيء کان پڇيو هو، انهي چيو هو ته هي باندر وڏي ڪم جا آهن، پر اهي ڪم جا تڏهن ٿيندا جڏهن اسان وٽ 40 باندر ٿيندا. جڏهن 40 باندر ٿيندا ته هڪ هڪ باندر جي هٿ ۾ هزارين ديو هوندا. هن مهل آهن 39 باندر، معنيٰ اسان جي ڪم جا نه آهن. انهن کي پاور ملندو جڏهن 40. پوء چيائين انهي سال قدرت رب جي تنهنجو پيء ويو گذاري، پوء ته ملڪ صادق به ڪونه پيو اچي. سو هاڻي ڏسان ٿو ته تنهنجو چاچو به تنهنجو دشمن ٿي ويو آهي. مون کي ٻي ڪا واهه نظر ڪانه ٿي اچي، مان به غلام آهيان. سو مان سوچيو آهي ته توکي ملڪ صادق ڏي وٺي هلان، نه ته بادشاهه ته توکي مارائي ڇڏيندو. پوء هن وڃي بادشاهه کي چيو ته سائين مان هڪڙي صلاح سوچي آ ته هن کي جيڪڏهن سرعام مارائينداسين ته بغاوت ٿيندي، تنهنجي ڪري وڃي هن کي ڪنهن جهر جهنگ ۾ وڃي اتي ماري اچون جيئن ڪنهن کي خبر به نه پئي. خبر به نه پئي. پوء بادشاهه ڏاڍو راضي ٿيو، مون کي چيائين ته ڀاء جيئن به وڻئي تيئن بس هتان ڪڍينس، وڃي ڪنهن جهر جهنگ ۾ ماري مون کي اچي ٻڌاء. پوء چيائين مون کي مڙئي اهو هن کي ڪڍڻو، مبارڪ کي مون کي اتان اهو ڪڍڻو. پوء چيائين راتو رات اسان اتان نڪتاسي، هل هلان هل هلان مهيني کن کان پوء اچي ملڪ صادق جيڪو جنن جو بادشاهه هيو، انهي جي اچي ملڪ ۾ پهتاسي. ملڪ صادق وٽ اچي پهتاسي، پوء ملڪ صادق کي ملڪ صادق مبارڪ کي سڃاتو. پوء مبارڪ منهنجي باري ۾ حوال ڏنس ته هي توهان جي دوست جو پٽ آ، هن ويچاري سان هي مسئلو آ. تو هاڻي آيا هون تو وٽ، چاچو به جان جو ويري ٿي ويو اٿس ۽ وڏي ڳالهه ته تون جيڪي باندر ڏيندو هئين سو باندر به هڪڙو اڃا رهيل آ، معنيٰ باندر به اسان جي ڪم جا ڪونه ٿا اچن. تنهن جي ڪري هاڻي هڪڙو باندر ڏي ته جيئن هي پنهنجي بادشاهي به سنڀالي ۽ هن کي طاقت به ملي. پوء ملڪ صادق چيو ته ها برابر، تنهنجي پيء جو مون تي حق آ ۽ مان توکي باندر ڏيندس. پر يار منهنجو هڪڙو ڪم آ، جي اهو ڪم ڪرين ته باندر به ڏيندوسين ۽ ٻيو به جيڪو چوندين اهو ڏيندومين. مان چيومانس اچ. پوء هن مون کي هڪڙو فوٽو ڏنو. مون کي چيائين هي فوٽو اٿئي، فوٽو ڏٺم. مون کي چيائين هي جٿي به ماڻهو ملئي، هي ماڻهو مون کي جيئرو هٿ ڪري ها. هي ماڻهو جيئرو مون کي هٿ آڻي ڪري ڏي. پر هڪڙي منهنجي ڳالهه اٿئي ته خيانت نه ڪجان. خيانت ڪندين ته نقصان ۾ پوندين. مان چيومانس واعدو آ، مان نه ڪندس. امانت باسلامت تو وٽ آڻيندس. پوء چيائين ته اهو فوٽو کڻي ڳولا ڪندا، پڇائون ڪندا ڪندا ٻئي نڪتاسي. ڪڏهن ڪٿي، ڪڏهن ڪٿي. او هل هلان، هل هلان، 7 سال گذري ويا پر اسان کي اهو ماڻهو ڪٿي نظر نه آيو. پوء چيائين اچي هڪڙي شهر ۾ پهتاسي. پوء هڪڙي شهر ۾ جو پهتاسي، شهر ۾ جو پهتاسي ته شهر ۾ وڏو هڪڙو عاليشان شهر هجي، شاهوڪار ملڪ هيو. ماڻهو اتان جا ڏٺم ته ڄڻ نيڪ هيا، الله کي ياد ڪرڻ وارا، الله جون عبادتون ڪرڻ وارا. پوء چيائين گهمندي گهمندي هڪڙو مان انڌو درويش اتي فقير ڏٺو، انڌو پينو فقير هيو، ويچارو پني پيو صدا پيو هڻي، پر ڏسان پيو ته ماڻهو هن کي خير نه پيا ڏين. مان چيو هيڏا نيڪ ماڻهو آهن هتان جا ڀڻا، ڪيڏا الله کي ياد ڪرڻ وارا، تسبين جا ٺڙڪا لڳا پيا اٿن، عبادت گذار ماڻهو، پر هي فقير الله جي نالي تي ٿو گهري، هن کي ڪير نٿو ڏي. مون کي ائين رحم اچي ويو، مان هڪڙي اشرفي ڪڍي ڏنيمانس. مان جو اشرفي ڏنيمانس ته مون کي اتي ئي چيائين ته ابا مون کي لڳي ٿو ته تون ڪو پرديسي آهين، تڏهن مون کي ڏنو اٿئي. ابا توکي الله خوش ڪندو. وٺي دعائون ڪيائين. چيائين مان پاڻ ڏاڍو پريشان ٿيس ته هي چڪر ڇا آهي، هن کي ڇو نٿا ڏين؟ پوء چيائين، هي بس انهيء مهل ئي اشرفي کڻي اٿيو. مان به هن جي پويان لڳس. مان به هن جي پويان لڳس. پوء انهيء اشرفي مان هن ڪجهه سودو سامان به پاسي کان ورتو. پوء چيائين، ٺڪ ٺڪ ڪندو هلي پيو. مان به هن جي پويان. مبارڪ به مون سان گڏ. پوء چيائين، شهر جي ٻاهران هڪڙي جاء هئي، انهيء ۾ هي اندر ويو. اسان وري آهستي آهستي هن جي اندر آياسي. جاء ٻاهران ته وڏي سهڻي هئي، پر اندر آياسي ته اندر ڄڻ جاء ائين لڳي پئي ته ڏارون پراڻي دور جي، پر هئي ڄڻ بادشاهي رهڻ جي لائق. پوء کڙڪو جو ڪيائين ته پوء اندران آواز آيو ڪنهن مائيء جو. انهي پڇيس ته بابا ڇو اڄ جلدي آيو آن؟ پوء ٻڌايائين هن کي ته امان ڪو پرديسي آيو هو، انهي مون کي ڏنو. سو هي کائڻ پيئڻ جو سامان باندو اٿم، ڀاڄي باندي اٿم ۽ تنهنجي لاء هي لٽا باندا اٿم، سبي هي پاء. چئي هن جو جنهن ڳالهايو مان جو ائين ڪن آيو منهنجي جو نظر پئي ته مون کي ڇرڪ اچي ويو اڙي بڻا هي ته اهو ماڻهو آهي جنهن جي ڳولا ٿا پيا ڪيون 7 سال ڳوليو اٿم هي ماڻهو ته اهو وهم گمان به اسان جو ڪونه ماڻهو اهو هتي. پوء چئي ته نيٺ مان فقير جي سامهون آيس، فقير جي سامهون آيس، فقير منهنجو ڳالهائڻ سڃاتو، پوء مون کان پڇيائين، مان چيومانس هيء تصوير آ، ڏيکاريمانس، مان هن سان جنن واري ڳالهه ڪانه ڪئي، مان چيومانس مان هڪڙي سوداگر کان هيء تصوير ورتي هئي، ڏاڍي مون کي تصوير وڻي، سو هيء تصوير جو ڏٺم ته تصوير جي ڳولا ۾ مان نڪري پيس ته اهو ماڻهو ڪٿي آ، سو ڳوليندو ڳوليندو اڄ توهان وٽ اچي هتي پهتو. پوء چيائين ته ان فقير مون کي چيو ته ابا برابر هيء منهنجي ڌيء آ، پر يار ڳالهه اها آهي ته منهنجي ڌيء سان بس اهڙو هڪڙو ڪو طلسم ٿيل آ جو منهنجي ڌيء ڪنهن به ماڻهوء سان، انسان سان شادي نٿي ڪري سگهي. منهنجي ڌيء ڪنهن انسان سان، مان تنهنجي ڳالهه سمجهان ٿو پر منهنجي ڌيء ڪنهن انسان سان شادي نٿي ڪري سگهي. مان چيومانس ڇو، ڇا جي ڪري، ٻڌاء ڀلا. مان به هن تي جڏهن گهڻو زور رکيو ته هن پنهنجو احوال شروع ڪيو. هن چيو ته شهزادا مان هي جيڪو شهر آ، اڄ مون کي تون ڏسين ٿو مان پينو فقير آهيان، پر مان هن شهر جو رئيس ۽ عزت وارو ماڻهو هيس. منهنجا وڏا جيڪي هيا اهي نالي وارا ۽ نصيبن وارا، ڀاڳن وارا. مان توکي پنهنجي وڏن جي ڪهڙي ڳالهه ٻڌايان. رب سائينء مون کي هڪڙي ڌيء ڏني اولاد ۾. جڏهن منهنجي ڌيء اچي جوان ٿي ته منهنجي ڌيء جي سونهن ۽ عقل جي پنهنجو شهر ته ڇا، پر ملڪ ته ڇا پر ٻاهرين ملڪن ملڪان ملڪ منهنجي ڌيء جي سونهن ۽ عقل جي هاڪ پئجي وئي. اسان جي ملڪ ۾ ائين هلجي ويو ته ڀائي جيڪو فلاڻو رئيس آ، مان ٻڌائي ۾ ته مان رئيس هيم، فلاڻو جيڪو رئيس آ ان جي ڌيء اهڙي آ، ان جي اڳيان حورون ۽ پريون هجن نه ته اهي به ان جي برابر ڪونهن. ڄڻ ته جواهرن ۽ هيرن جي ڪا ڪڻي آ. شهزادا هر ڪو ٻڌي پيو، سڱن جي گهر به ٿي، پر نصيب جي ڳالهه هئي يا مان پاڻ تي اهڙو نه پيو سمجهان، معنيٰ مان ڪنهن سان به مائٽي نه ڪيان. پر اها ڳالهه ته هلي پئي نه، اها ڳالهه هلندي هلندي اسان جو هي جيڪو شهر آ، هتان جو جيڪو شهزادو هيو، انهي کي وڃي خبر پئي ته هن شهر ۾ ڪو رئيس آ، انهي وٽ ڌيء آ. انهي جو ٻڌي ته بادشاهي ٻار هيو، شوق ٿي پيس. بس ضد کڻي ڪئي ۽ خبر پيس ته ڪنهن سان به هن جو پيء مائٽي ڪونه ٿو ڪري، پنهنجو کاڌو پيتو بند ڪري ڇڏيائين، کائڻ پيئڻ ڇڏي ڏنائين. نيٺ وڃي بادشاهه کي هن جي پيء کي خبر پئي ته ڀاء شهزادي کي الائي ڇا ٿيو آهي، ماني ٽڪي ڪونه ٿو کائي، ويڳاڻو لڳو پيو آهي. بادشاهه شهزادي کان پڇيو، شهزادي ٻڌايس ته بابا شادي ڪندس ته انهي سان ڪندس. بادشاهه مون کي هڪڙي رات جو گهرايو. مان بادشاهه جي شهر ۾ پيو رهان. بادشاهه مون کي رات جو هڪڙي رات جو گهرايو. اهو آ ته مان به عزت وارو هيس، معتبر ماڻهو هيس. بادشاهه ائين ڪچهري ڪندي ڪندي ائين مون کان سڱ ڏيڻ جو ائين وچ ۾ ذڪر کولي. ڳالهيون ڪري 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 معنيٰ اهڙيون ڳالهيون ڪري وڪڙن ۾ آڻي مون کي راضي ڪري ويو. مان به سوچيو ته جڏهن نياڻي پيدا ٿي آ ته ڀلا ڪنهن نه ڪنهن ڏينهن ته ان جي منهنجي شادي ڪرڻي آ نه مون کي. سو ڀلا هاڻ جيڪڏهن بادشاهه رضا خوشيء سان چوي ٿو ۽ شهزادي سان جي منهنجي ڌيء جي شادي ٿئي ته اها ته نه سٺي ڳالهه آ. وڏي ڳالهه ته بادشاهه تي به ٿورو ٿيندو ۽ شهزادو اڳتي هلي بادشاهه ٿيندو، منهنجي لاء منهنجي ڌيء لاء ڀلو آ. مان چيو سائين صحيح آ، ڀلا جيڪڏهن توهان انهي ۾ آهيو ته مون کي اها مائٽي قبول آ. مان آيس اچي گهر، مان به شاديء جي تياري ڪئي، بادشاهه به، بادشاهه جي اڳيان ته دير ڪانه هئي پر پوء معنيٰ بادشاهه به شاديء جي تيارين ۾ لڳي. ادا هڪڙي ڏينهن ائين چڱي سائت ڏسي، چڱي گهڙي ڏسي، اڳ ۾ معنيٰ ڪو به ڪم ڪندا ها ته نجومين کان ڪڍرائيندا ها ته ڀائي ڏس ته ڪهڙي ڪهڙو ٽائيم، ڪهڙي گهڙي، پهر، اڳ ۾ پهر سڏبا ها ته انهي ۾ معنيٰ هي اسان ڪم ڪيون ته اهو بهتر رهندو. سو هڪڙي چڱي سائت ڏسي قاضي به گهراين، مفتي، عالم، فاضل، اڪابر، امير، وزير گڏ ٿيا، منهنجي ڌيء جو نڪاح پڙهي. سائين نڪاح پڙهين مهر مقرر ٿيو. ڪنوار کي وڏي ڌام ڌوم سان وٺي آيا. منهنجي ڌيء ان جي شادي ڪرائي معنيٰ ان کي وڏي ڌام ڌوم سان وٺي آيا. ڄڃ وڃي محل ۾ پهتي، وري اتي جيئن رسم رواج ٿيندا آهن، رسم رواج پورا ٿيا. گهوٽ ڪنوار کي ڇڏين ڪمري ۾. گهوٽ ڪنوار جو پاڻ ۾ اڪيلا ٿيا، ائين اوچتو ان ڪوٺيء ۾ روڄ راڙو مچي ويو، جنهن ۾ گهوٽ ڪنوار ها. اوچتو ائين وٺي دانهون، روئڻ، پٽڻ، اهڙو ان ڪوٺيء مان آواز اچڻ لڳو. هاڻي ڪوٺي به ته اتي محل ۾ هئي، ماڻهو ته ٻاهر اتي نوڪر چاڪر، شهزاديون ٻانهيون جيڪي، اهي اتي شاديء جو موقعو هو ته هر ڪو ڦري پيو، ڪو پري ته ڪونه هو. دانهون جو ٿيون ته ماڻهو حيرت ۾ پئجي ويا. ڀلا هي اندر هن مهل شادي ٿي اٿن، اهي دانهون ۽ رڙيون ڪوڪون ۽ روئڻ پٽڻ ڇا جو آهي؟ هر ڪو لهرائي به پيو ته هاڻي شهزادو آهي، اندر ڪيئن وڃون؟ نئين شادي ٿيل اٿس، اندر ڪيئن وڃون؟ پر دانهون جو ٿيون ته ماڻهن دروازو کولي اندر وڃڻ جو ارادو ڪيو ته ڀلا در کي کوليون اندر وڃون. هاڻي دانهون پيون ٿيون ڏين، دانهون بيهن ئي ڪونه ٿيون. در کي اندران کان در کي هنن جيئن ماڻهن زور ڏنا، جيئن هنن ماڻهن در کي هيئن زور ڏنا ته در اندران بند ٿي ويو. ماڻهن جو در کي زور ڏنا کولڻ جي لاء، ڌڪڻ جي لاء ته در اندران بند ٿي ويو. در اندران بند ٿي ويو ۽ در ماڻهن جو زور هن کي گهڻا ڏنا، ماڻهن جو زور ڏنا، هاڻي اندر جو دانهون پيون هلن، ماڻهن جو زور هن کي گهڻا ڏنا ته در جيڪو هجي اهو چائوٺ مان نڪري، چائوٺ مان نڪري، چوڪ مان نڪري در وڃي پرتي پيو. معنيٰ در ئي وڃي هيٺ ڪريو. اندر جو وڃي ڏسن، اڙي دانهون نڪري ويون ماڻهن کان، هي ڇا، گهوٽ جي منڍي وڍي پئي آ، سسي وڍي پئي آ ۽ ڪنوار جي وات مان گج پئي ٿي وهي. ڪنوار جي وات مان گج پئي ٿي وهي، گهوٽ جي منڍي ڪٽي پئي آ. ۽ ڪنوار جي وات مان گج پئي ٿي وهي، هوء بيهوش مٽي ۽ رت ۾ پئي ٿي ليٽي، معنيٰ دانهون اها پئي ڪري ۽ گهوٽ جي منڍي ڪٽي پئي آ. اڙي دير به ڪانه ٿي، ڪير اندر ويو به ڪونه، هي ڇا؟ سڀ ماڻهو وائڙا ٿي ويا ته ڀڻ هيڏي خوشي ڇا مان ڇا ٿي ويو؟ شوق جي شادي ۽ هنن به ڪو شوق مان ڪئي ڪا، هاڻي ڇوڪري به ناراض ڪانه هئي، خوشيء مان غم پيدا ٿي ويو. بادشاهه کي ٻڌائين، بادشاهه کي جو خبر پئي ته بادشاهه جو سڪي لڌو پٽ هو، بادشاهه به سائين دانهون ڪندو پاڻ ڪٽيندو ۽ بادشاهه به آيو. هو هوا ٿي وئي، شهر ۾ خبر پئجي وئي، بادشاهه جا وڏا وڏا امير وزير سڀ اهي به اچي گڏ ٿيا. هر ڪنهن ڏٺو، جيڪو ڏسي بس ائين دانهن نڪري وڃيس، پر ڪنهن جو عقل ڪم نه پيو ڪري ته هي ٿيو ڇا، هي ڪيئن ٿيو ڪم هي؟ ڪم هي ڪيئن ٿيو؟ اندر ڪير ويو؟ شهزادي کي ڪنهن ماريو؟ هي شهزاديء سان حالت اها ڪيئن ٿي؟ گگ پئي ٿي وهيس، هيٺ پئي ٿي ليٽي، دانهون پئي ٿي ڪري، هي ڇا ٿيو؟ ڪنهن جو عقل ڪم نه پيو ڪري. آخر بادشاهه پريشان ٿي بادشاهه حڪم ڏنو ته بادشاهه جو پٽ مري ويو، سڪي لڌو پٽ. معنيٰ هر ڪو ڄڻ اهو ئي پيو چئي ته دا ڀلا هاڻي ٻيو نه پڪ اهو زال ڪيو هوندو. ٻيو ته ڪير ڪونه، در به ڏنو پيو هو، ماڻهو ٻاهر بيٺا آهن، در ڏنو پيو هو، پڪ اهو مائي ڪيو هوندو. پر مائيء جي به حالت اها لڳي پئي. بادشاهه جو هيو، بادشاهه حڪم ڏنو ته هن ڪنوار جو به سر ڪٽيو وڃي. جي منهنجو پٽ مري ويو ته پوء هيء ڇو جيئري هجي؟ ڪيو ئي هن آ، تنهنجي ڪري هن جو سر ڪٽيو. ابا بادشاهه جيئن اهو حڪم ڪيو، وري اڳي وانگر ساڳو لڙ ۽ شور ٿي ويو. ڪنوار جا مائٽ يا ٻيا وچ وارا، اڙي ڀڻا اهو ظلم آ، اهو ڇو ٿو ٿئي؟ دانهون ڪوڪون وري ٿي ويون. دانهون ڪوڪون ٿي ويون، ابا هي ته ظلم آ، ڪهڙو ڪنوار ويچاريء ڪهڙو ڏوهه ڪيو، ڪنوار جي هي حالت لڳي پئي آ، وري بادشاهه ان ڏوهه ڪهڙو ڪيو، تون پنهنجو ماڻهو ڳول نه، هن ويچاري ڪهڙو ڏوهه ڪيو جو بيگناهه هن کي ٿو مارائين. اتي جو گهڻو گوڙ ٿي ويو، مان به شهر جو رئيس هيس، امير هيس، منهنجا به اميرن وزيرن سان واسطا هيا، سو سڀني جو ڳالهايو ته اتي بادشاهه کي ٿيو ته ڀڻا ڪا بغاوت نه ٿي وڃي، بادشاهه ڊنو، پنهنجي محل ڏي موٽي. هيء ڳالهه سائين سڄي جهان ۾ مشهور ٿي وئي ته بادشاهه جي پٽ شوق مان شادي ڪئي پر شاديء واري رات پهرين رات ئي هي ڪم ٿي. جيڪو ٻڌي ڏندين آڱريون. ڏندين آڱريون جيڪو ٻڌي ڏندين آڱريون ڪو ڪهڙي ڳالهه ڪري ڪو ڪهڙي ڳالهه ڪري. اهو آ ته بادشاهه ماڻهن جي خوف کان منهنجي ڌيء کي ڀائڻ جو کڻي حڪم ڇڏيو. پر اهو آ ته پٽ جو موهه هوس، معنيٰ بادشاهه کي دل ۾ اهو هو ته سڄو ڪيو آ ته هن ڇوڪريء ڪيو آ، ڪنوار ڪيو آ. هاڻي بادشاهه ۽ بادشاهه جا جيڪي حمايتي امير وزير هيا، اهي ائين سمجهه ڄڻ منهنجا دشمن ٿي ويا. ماري مون کي ڪونه پيا سگهن نه منهنجي ڌيء کي، ڇو جو مان به شهر جو امير هيس، منهنجا به حمايتي هيا. پر اهو آ ته هاڻي بادشاهه ۽ بادشاهه جا جيڪي امير ۽ وزير، اهي منهنجا، منهنجي ڌيء جا جاني دشمن بڻجي ويا. ۽ بادشاهه جو جو رخ اهو ٿي ويو ته شهر جا ماڻهو به ڄڻ هاڻي منهنجا دشمن ٿي ويا. بادشاهه جي درٻار ۾ جيڏي مهل اتي چمچا وڃن ڳالهه ڪن، سائين توسان ظلم، سائين اها ڇوري ههڙي آ، هيئن هيئن. چوڻ جو مطلب ته بادشاهه کي جو چور نه باد ته معنيٰ ته بادشاهه کي به نفرت ۽ شهر جي ماڻهن ۾ به نفرت منهنجي لاء ٿي وئي، شهر جا ماڻهو به ائين سمجهه ڄڻ منهنجا دشمن ٿي ويا. هاڻي جڏهن شهزادي جي ان ويو ويچارو الائي به ڪيئن ويو، انهن جي تڏي کان اٿيا، آخر چاليهو به ٿيو. پر بادشاهه کان ڳالهه وسري نه پئي. بادشاهه جو پٽ مئو، سو به شاديء رات گهوٽ. ڪيڏي خوشي هئي ڇوڪري کي، بادشاهه کي. هڪڙي عقل جي ڳالهه آ ته برابر انهي ماء پيء تي ڇا گذرندو هوندو. بادشاهه پنهنجي مشيرن کان پڇيو ته صلاح ڏيو ته هاڻي ڇا ڪيون؟ اميرن صلاح ڏنس ته سائين ٻيو ته ڪجهه نٿو ٿي سگهي. پر اهو آ ته هاڻي توهان. جيستائين معنيٰ ائين سمجهو ته خون جو بدلو خون نه ٿئي ته توهان کي ڄڻ تسلي نه ملندي، توهان جي دل تان اهو بوجهه ڄڻ نه لهندو. سو انهي جي لاء اسان ٿا چئون ته انهي ڇوڪريء کي پيس ۾ ته تون مارائي ڇڏ ۽ هنن جي جيڪا مال ملڪيت آهي اها ضبط ڪر. جڏهن منهنجي پيء لاء هيء بادشاهه هنن جي ڳالهين ۾ اچي اها سزا مقرر ڪئي. بادشاهه به هنن جي ڳالهين ۾ اچي ويو. بادشاهه کان باهه ڏيڻ به نه پئي وڃي. بادشاهه حڪم جاري ڪيو ته ڀاء هن ڇوڪريء کي به هن جي پيء کي به موت جي سزا ۽ هنن جي ملڪيت ضبط. شهر جي ڪوٽوال کي بادشاهه حڪم ڏنو. ڪوٽوال کي حڪم مليو. ڪوٽوال سپاهي وٺي آيو. هن چئني طرفن کان منهنجي حويلي کي اچي ۽ وڪوڙيو. چئني طرفن کان ماڻهو بيهاري ڇڏيائين، چوڌاري منهنجي حويليء جي اچي ماڻهو بيهاري ته معنيٰ ڪيڏانهن به نه نڪري سگهن. اتي باقاعدي هو بگل وڄائي ۽ هاڻي هنن سوچيو ته ڀلا هي ٻاهر نڪرندا ڪونه، اچي اسان ٻڌون پيا، خبر به پئي ته بادشاهه جو حڪم آ، اسان نڪرون ڪونه پيا، لڪ ڊڄ کان اندر ويٺا هجون. هاڻي هنن چيو ته ڀلا گهر ۾ ٿا گهرون، گهر ۾ گهرون، بادشاهه جو حڪم آ. هنن اڃا گهر ۾ در کي زور ڏئي چون پيا ته در ڀڃي ۽ اندر گهرون. رب جي قدرت ائين اوچتو آسمان مان سرون ۽ پٿر جيئن مينهن وسندو آهي ائين سرون ۽ پٿر وسڻ لڳا آسمان مان. فوجن جي مٿان، سپاهين جي مٿان. اڙي هي ڇا؟ مٿان باقاعدي مينهن. جنهن کي لڳي ڪنهن جو مٿو ڦاٽي، ڪنهن کي ڪلهي ۾ لڳي، ڪنهن کي گوڏي ۾ لڳي. هي پريشان ٿي ويا ته ڀلا هي ته ازغيبي طاقت آهي، هن سان ڪير منهن ڪندو؟ ابا فوج وٺي ٿي ڀڄي، جيڪي هن سان گڏ آيا اهي وٺي ڀڳا. ان وقت هڪڙي خوفائتي هڪل اهڙي ٿي، جيڪا منهنجي اسان به ٻڌي، سپاهين به ٻڌي، پر بادشاهه پنهنجي محل ۾ ٻڌي، سڄي شهر ٻڌي. آواز آيو الائي ڪٿان. وڏي هڪڙي خوفائتي پر ڊڄ واري ائين ڌمڪيء سان هڪل ٿي ته ان ۾ ان بادشاهه جو نالو کڻي بادشاهه کي چيو ته ڇو ٿو ته پنهنجي کٽيء کي سڏ ڪرين، هن ڇوڪريء سان ڪا کئونس نه ڪر، نه ته جيئن پٽ کي سزا ملي اٿئي نه، تنهنجو به سر ائين ويندو. هي باقاعدي آواز آيو، هر ڪنهن ڪنايو پئي ته آواز ڪيڏانهن ٿو اچي، آيو آواز الائي ڪيڏانهن پر سڄي شهر ٻڌو، خود بادشاهه ٻڌو. اهڙو هيبت جهڙو آواز ٻڌي باقاعدي هڪڙو ڊڄ وارو هيبت وارو آواز وري هتي اچي سپاهين بادشاهه سان ڳالهه ڪئي ته سائين مينهن ڪڏهن اسان ڏٺو سهي ڪونه آسمان مان سرن ۽ پٿرن جو مينهن جيئن پيا اندر هن جي گهر وڃون ته سرن ۽ پٿرن جو وري بادشاهه پاڻ اهو آواز ٻڌو هاڻي بادشاهه به ڊڄي ويو بادشاهه کي ڊپ ۾ بادشاهه کي بخار ٿي ويو بادشاهه کي ڊپ ۾ بادشاهه کي بخار ٿيو. اتي بادشاهه سوچيو، ڌمڪي جو مليس ته هاڻي چئين جيڪڏهن هنن سان کئونس ڪندس ته برابر منهنجو خير ناهي. بادشاهه حڪم ڪيو ته هنن کي پنهنجي حال تي ڇڏي ڏيو. هاڻي هنن سان ڪير کئونس نه ڪري. هنن کي پنهنجي حال تي ڇڏي ڏيو. هنن سان ڪير کئونس نه ڪري. چيائين، هي جو شهر ۾ هيڏي اهو هو هوا ٿي وئي ته به آسمان مان پٿ اهو سرن جو پٿرن جو مينهن وسيو آ ۽ وري اهو آواز ٿيو جيڪو سڄي شهر جي ماڻهن ٻڌو، معنيٰ سڄي شهر ۾ هراس ٿي ويو ته ڀلا الائي ڪهڙي آفت آ، اسان جي شهر تي ڪو عذاب ٿو اچي. چيائين، انهي کان پوء بادشاهه اهو حڪم جاري ڪيو ته بابا هنن سان ڪير کئونس نه ڪري ۽ شهر جي ماڻهن ۾ به اچي خوف پيدا ٿيو. هي جيڪو ڏسين ٿو نه ته ماڻهو اسم اعظم پڙهندا ٿا پيا وتن، اهو انهي ڏينهن کان ماڻهو پيا ٿا پڙهن. ۽ اڳ ۾ ماڻهو ايتري رب کي ياد ڪونه ڪندا، اهي عبادتون ڪونه ڪندا. انهي خوف کان پوء ماڻهو اهي ڌڻيء جي ڏسين ٿو ته تون ڏسي آيو هوندين ته هر ڪو عبادت ۾ لڳو پيو آهي، اهي عبادت ڪندا ٿا وتن. ان ڏينهن کان اها حالت هلندي ٿي اچي، پر ڪو به ماڻهو اسرار معلوم ڪري نٿو سگهي. ڪنهن کي خبر نه ٿي پئي. مان هڪڙي ڀيري پنهنجي ڌيء کان پڇيو. مان پنهنجي چين ته نيٺ پنهنجي ڌيء کان پڇيم، هيڏو جو واقعو ٿيو، مان پنهنجي ڌيء کان پڇيو ته ڀلا جيڏي مهل توهان اندر ويو ته ڀلا اوڏي مهل تو ڏٺو ڇا جيڪو شهزادو مري ويو؟ چي مون کي هن ٻڌايو ته بابا جنهن مهل منهنجو مڙس نه مون وٽ آيو، اسان کي اندر ڇڏين، جنهن مهل نه منهنجو مڙس مون وٽ آيو، ائين اوچتو محل جي جنهن ڪمري ۾ ويٺا هئاسين ان جي ڇت ڦاٽي پئي. بابا مان ڏٺو ته ان جي ڪمري جي ڇت ڦاٽي پئي. ڇت ڦاٽي ۽ هڪڙو جيڪا ڇت جو ڦاٽي ته ڏٺم ته مٿان هڪڙو سڄو جڙيل هجي هيرن جواهرن سون سان تخت هجي، اهو تخت اچي لٿو. تخت هيٺ لٿو، سامهون ڏٺم ته ان تي هڪڙو سهڻو جوان بادشاهي پوشاڪ پاتل اٿس ويٺو. هراسجي وياسي. تخت تان اٿيو، مون ڏي آيو. ۽ مون کي منهنجي ويجهو اچي مون کي چيائين ته اي پياري، هاڻي مون کان بچي ڪيڏي ويندينء؟ هاڻي مون کان بچي ڪيڏي ويندينء؟ بابا هن جي صورت جيڪا هئي، مهانڊو جيڪو هوس، شڪل جيڪا هئس، اها ماڻهن جهڙي هئي. پر مان جي ائين نظر هن جي پيرن تي پئي ته پير هن جا ٻڪرين وانگر ها. ٻڪريء جا جيئن پير ٿيندا آهن، پير هن جا ٻڪري وانگر. مون کي ته چئي ڏڪڻي وتو. بابا مان اتي ٿي ويس بيهوش. پوء مون کي خبر نه پئي ته شهزادو ڪيئن مئو، ڇا ٿيو، ڇا ڇا نه ٿيو. سو ابا هاڻي اهو فقير پئي ٻڌائي. ائين مون سان ڌيء پنهنجي ڳالهه ڪئي. ان واقعي کان پوء اسان هن هي جيڪو ڏسين ٿو پراڻي جاء آ ڦٽل ۽ اسان هتي ٿا رهون. ۽ اي جوان بادشاهه جي ڊپ کان هاڻي بادشاهه جي جو مون سان دشمني آ، پر هاڻي بادشاهه کي مليون ڌمڪيون، بادشاهه پاڻ اکين سان ڏٺو، ان جي ڪري مون سان کئونس ڪونه ٿو ڪري، پر بادشاهه کي بغض ته آهي نه، بادشاهه جي دلي تمنا ته آهي نه، بادشاهه کي ڪاوڙ ته اسان ٻنهي تي آهي نه، بادشاهه جو وس پڄي ته مون کي به مارائي منهنجي ڌيء کي به مارائي. سو بادشاهه جي انهي جيڪو اسان تي بادشاهه جو ڏمر آ، انهي جي ڊپ کان منهنجا دوست، يار، مٽ، مائٽ، اهو ڪو اسان ڏي نٿو اچي ته متان بادشاهه کي خبر پئي ته وا هي هن ڏي وڃن ٿا، بادشاهه هنن تي ڏمريل آهي هي هن ڏي وڃن ٿا. بس ڪير مٽ مائٽ دوست يار سڀ مون کي ڇڏي ويا. بس بابو هاڻي مان بي وسيلو ڪو وسيلو ڪونه ڌيء هڪڙي. پوء پنڻ ڪات نڪرندو آهيان پر ڪنهن به دڪان تي مون کي بيهڻ نه ڏيندا آهن. بيهندو آهيان چوندا آهن پرتي ٿي. وڙهندو ڪير ڪونهي پر بيهڻ نه ڏيندا آهن، ڪنهن به دڪان تي مون کي بيهڻ ڏيندا آهن. هيء نڀاڳي ڇوري، بس مان ته نڀاڳي چوانس نه، هن جيڪو ڀاڳ اهڙو هو. هن نڀاڳي ڇوري جي بت تي پوري اڳڙي به ڪانهي. هي ڪپڙا هن مهل مان وٺي آيو آهيان، جو پوري طرح پنهنجي بت کي ڍڪي سگهي. کاڌي لاء اسان کي ڪجهه ڪونهي ڪو، جو پوري ريت اسان پنهنجو پيٽ ڀري سگهون. صبح جو کائون ٿا ته شام جو انتظار، شام جو کائون ته صبح جو انتظار. رب کي پيو سوال ڪندو هان ته اهڙن سورن کان مري وڃان يا ڌرتي ڦاٽي پئي ته منهنجو مان ان ۾ هليو وڃان. پر وري ڌيء جو ٿيندو آ ته چوندو هان ته پوء هن جو ڇا ٿيندو؟ سو ابا، لڳي ٿو ته رب سائين ڪو توکي اسان لاء موڪليو آ. تون رحم کائي مون کي اها اشرفي ڏني. انهي مان چڱن ڏينهن کان پوء اسان اها سوادي ڀاڄي کاڌي آ ۽ ٻڌائي ۾ ته منهنجي ڌيء کي پائڻ لاء ڪپڙا ڪونه ها، اهي ڌيء جي لاء مان ڪپڙا به وٺي آيس. ڌڻيء جي درگاهه ۾ شڪر ڪيم، توکي دعائون پيو ٿو ڏيان. بابا جيڪڏهن هن منهنجي ڌيء جي پٺيان، مان ته هاڻي ائين ٿو سمجهان ته ڪو جن ۽ پريون هن، ڪو جنن جو ديون جو ڪو حساب آ. ڌيء به ٻڌايو. مٿان اهي سرن جا به پيا آواز به آيو، جيڪو بادشاهه ٻڌو، جنهن کان پوء بادشاهه ڊڄي ويو. سو مان ته ائين ٿو سمجهان ته ڪو جنن ۽ پرين جو آ چڪر. سو ابا جي هن منهنجي ڌيء جي پٺيان اهو جنن ۽ پرين جو اهو خوف نه هجي ها نه ته مان تو جهڙو جوان چڱو عزت وارو ٻڌائين به تو شهزادو آن ته مان هيء پنهنجي ڌيء توکي ٻانهي ڪري ڏيان. ۽ مان اهو پنهنجي لاء ڀاڳ واري ڳالهه سمجهان ها ته اهو منهنجو ڀاڳ ٿئي ها جو مان تو جهڙي شهزادي کي پنهنجي ڌيء ڏيان ها. پر ابا، مون کي پاڻ ڳالهه سمجهه ۾ نٿي اچي. انهيء جي ڪري ٻڌائي ۾ ته ڪو ماڻهو هن سان شادي ڪري نٿو سگهي. فقير اها ڳالهه جو ڪئي مون سان. مان فقير کي چيو، فقير جن پرين کي پيا منهن ڏينداسين. پنهنجي ڌيء کي منهنجو غلام نه ڪر، مون کي پنهنجو غلام ڪر. اهو ڏي مون کي تون سڱ، ان جي ڪرائي تون مون سان شادي. جيڪي جن پرين جون ڳالهيون ٿو ڪرين نه، کٽ نه ڀاڳ، جيڪو لکيو هوندو نه سو ئي ٿيندو. جي هوندو منهنجي نصيب ۾ ڪو عذاب ڪا آفت، مان پاڻهي منهن ڏيندس، تو تي ميار ناهي. هن چيو، نه ابا، مون کي تنهنجي جواني تي رحم ٿو اچي. مڙي وڃ، بيوقوف نه ٿي. مان پنهنجي ڌيء جي شادي توسان نه ڪرائيندس. مان چيائين ڏاڍو هن کي زور رکيو. مان چيو بابا اهو منهنجو مقدر آ نه. هن چيو ته نه. مان ڄاڻي واڻي ڇو جو اڳ ۾ ته نه هئي پر هاڻي ته مان ڏٺو آ. مون سان ڌيء به پنهنجي اها ڳالهه ڪئي. سو مان ڄاڻي واڻي اهو ظلم آ ڄڻ مان نه ڪندس. چيائين نه نه مڃيئي. آخر سج لٿو جيڏي مهل مان هن کان موڪلائي وري آيس مسافر خاني ۾. اتي جو آياسي ته مون کي مبارڪ چيو ته شهزادا مبارڪ هجي، چڱو ٿيو جو رلندا رلندا اسان اچي هن شهر ۾ پهتاسين ۽ 7 سال جيڪو رليا هئاسي اها اسان جي محنت ۽ ڏک ڏولاوا جيڪي هيا اهي سڀ اسان جا صاب اچي پيا. مان هن کي چيو ته يار ٻڌ، مان ان انڌي بيمان جي ڪيتري خوشامد ڪئي، ڪيڏيون ته مان هن کي منٿون ڪيون، پر مڙيو ڪونه. تو پاڻ ڏٺو، مان ڪيڏيون ته هن کي منٿون ڪيون، پر يار انڌي کي شرم نه پيو. بس هاڻي رات ٿي وئي آهي، تڏهن آياسي. هاڻي رات رڳو گذري، مان وري صبح وري ويندومانس. چيائين، ڪڏهن ڪڏهن اهڙا مون کي پور پوندا ها جو چوندو هوس ته ملڪ صادق جيڪو جنن جو بادشاهه هو، انهي کان اڳ ئي مان ملڪ صادق ٿي هن کي لڳندس. مبارڪ کي مان پاڻي ٺاهي پرچائيندس. پهريان هن سان مان شادي ڪيان، پوء ڏيندس هن کي. پهريان شادي مان ڪيان. هاڻي ياد ٿو اچي ته مون کي ملڪ صادق ڇو چيو ته خيانت نه ڪجان. نوجوان آهيان، مان توکي چوين ٿو ته خيانت نه ڪجان. امانت اٿئي، جيئن امانت ملئي با سلامت پهچائي. پر چيائين مان جو هتي آيس، مان چيو نه پهريون مان شادي مان ڪندس. پر وري ڪڏهن خوف به وٺندو هو ته ڀلا هي شهزادي جو ههڙو حال ٿيو آ، ملڪ صادق کي ته هڻ ڏنڍ ۾، انهي تائين ته جيستائين وڃي پهچان، پر جڏهن شهزادي جو حال هي ٿيو آ، پنهنجي محل ۾ مارجي ويو، منهنجو حال به جنهن شهزادي جهڙو ٿئي پوء؟ سڄي رات معنيٰ اهي ٻئي ڳالهيون پيو سوچيندو هوس. منهنجي ننڊ ئي حرام ٿي وئي. ڏينهن ٿيو، اٿيس، بازار ڏي هليم. بازار ڏي بازار ۾ ويا ويم، ڀلا ڀلا ڪپڙا مان ورتا، ميوا فروٽ ڀلا اهي به ورتم، کڻي آڻي مان ان انڌي کي ڏنا ڏنامانس، ڏاڍو خوش ٿيو. مون کي چيائين ته هر ماڻهوء کي پنهنجي ساهه کان مٿي ٻي ڪا به شيء پياري نه هوندي آهي. پر ابا، تو جيڪو نه مون سان هلين ٿو، جي نه منهنجو ساهه به توکي ڪم اچي نه، ته مان پوئتي نه موٽندس. ڇو جو ساهه کان وڌيڪ ڪا شيء نه هوندي آهي. پر تنهنجا مون تي ٿورا آهن، سو جي نه منهنجي ساهه توکي ڪم اچي، ته مان ان کان به پوئتي نه موٽندس. ۽ ابا مان سمجهان ٿو، مان توکي پنهنجي ڌيء به ڏيان، پر مون کي خوف ٿو ٿئي، ناحق مري ويندين. مان توکي پنهنجي ڌيء به ڏيان. مان جڏهن پنهنجو ساهه توکي ڏيان ٿو، باقي ڌيء ڇو نه ڏيان؟ چوان ٿو ته تنهنجا ٿورا آهن، مان پنهنجو ساهه به توکي ڏيان. پر يار، مون کي خوف ٿو ٿئي، ناحق مارجي ويندين، نه ته مان توکي پنهنجي ڌيء به ڏيان. مان چيومانس، مان ان اميد ۾ ورهين جا ورهيه توسان ڳالهه ٿو ڪيان ته مون کي 7 سال ٿيا ٿي اهو فوٽو کڻي گهمندو ٿو پيو وتان. تون ڇا ٿو سمجهين ته اهي مان پنڌ ڪيئن ڪيا هوندا؟ ڪٿي بکون لڳيون هونديون، ڪٿي اڃون لڳيون هونديون، ڪٿي ڪيئن، ڪٿي ڪيئن. ڪيڏن ڏک ڏولاون سان مان اچي پڇائون ڪندو ڳوليندو ڳوليندو ٿاٻا کاڌا اٿم. بس هاڻي ته چوان ٿو رب جو شڪر آ جو کڻي رب مون کي هتي پهچايو آ. پر هي جيڪو نه تون چئين ٿو ته مان جيڪر توکي پنهنجي ڌيء ڏيان پر خوف ٿو ٿئي، سو مان سمجهان ٿو ته اهو تون مون سان مڙئي مٿين زبان سان ٿو چئين، مڙئي منهنجي دل ٿو وٺي. مان بابا پنهنجي سر تان آسرو لاٿو آ، جي منهنجو موت ٿئي ته ڀلي ٿئي، مون کي پنهنجي موت حياتي جي پرواهه ناهي. ۽ جيڪڏهن نه ڏيندين، پنهنجي ڌيء جو سڱ نه ڏيندين، ته انهيء حال ۾ بس پوء ائين سمجهه ته مان به ويندس ۽ مري پوء منهنجو خون به تنهنجي ڳچيء ۾ اٿئي. معنيٰ چيائين، قرب ۾ به چوانس پيو، ڌمڪيون به ڄڻ ڏيانس پيو. پئي منٿون ڪيمانس، پوڙهو نه پيو مڃي. پوڙهو چئي ته نه ابا، مون کي ڀؤ ٿو ٿئي، تون ناحق مري ويندين. مون کي ڀؤ ٿو ٿئي، تون ناحق مري ويندين. ٻه مهينا گذري ويا، ٻه مهينا گذري ويا مون کي پوڙهي کي منٿون ڪندي. اتي پوڙهو ڄڻ ڪجهه ٿڌو ٿيو. مان جو ڇڏيانس نه پيو. مان چيو ابا مرندس ته مان مرندم نه، تون منهنجي ڳڻتي نه ڪر نه، مان جڏهن پنهنجو ساهه ساهي ويٺو آهيان. اتي پوڙهو ڄڻ ٿڌو ٿيو، پر هاڻي وري مون کي ڄڻ دلاسا پيو ڏي. چڱو، ڀلا سڀاڻي انهي تي سوچينداسين. وري ڳا ملانس، وري چڱو، ڀلا سڀاڻي انهي تي. ائين. مان انهي آسري تي پيو هن انڌي وٽ ايندو هوس. خدمت به جيڪا وس پڄندو هو ڪندو هوم. سامان سڙو پيو آڻيندو هوم. هڪڙي ڏينهن پوڙهو اچي بيمار ٿيو، انڌڙو. پوڙهو بيمار ٿي پيو. مان بيماري جي ڏينهن ۾ به هن وٽ وڃان پيو. بيماري جي ڏينهن ۾ مان هن وٽ وڃان. حڪيمن کي وٺي وڃان، حڪيمن کي وٺي وڃان، حڪيم جيڪي نسخا لکي ڏين، جيڪي نسخا لکي ڏين، اهي وٺان، وري اهي جيئن نسخا سمجهائين، انهي ترتيب موجب مان اهي ٺاهي، وري هن کي اهي مان پياريان. تڏهن اهي هونديون ستيون ڦڪيون، اهي هن کي پياريان. ماني پنهنجي هٿن سان مان هن انڌڙي کي کارايان پيو. معنيٰ مان چيم باقاعدي هن جو وري خيال ڪيو. اڳ ۾ ته ڪندو هومانس پر هاڻي جو انڌڙو ٿيو، اهو بيمار ٿيو ته مان هاڻي اڃا وڌيڪ پيو هن جو خيال ڪيو. هڪڙي ڏينهن مهربان ٿي مون کي چوڻ لڳو ته جوان وڏو ڪو ضدي آن. مان سمجهو ته مڙي ويندي پر تون يار وڏو ڪو ضدي آن. مان ڪيڏا ته توکي مشڪلاتون ۽ آفتون ٻڌايون آهن. شهزادي جو ٻڌو ٿي، شهر جي ماڻهن کان ٻڌو ٿي. هي هيڏو توکي مان پاڻ پيو ٿو ٻڌايان. جهليائين به ٿو پيو ته بابا انهي ڳالهه تان ٽري وڃ. ڇو جو ڪندين ته مرندين. ابا جيڪڏهن جان آ ته جهان آ. جان آ ته جهان آ. پر يار تون ته ڄاڻي واڻي پاڻ کي پيو ٿو موت جي منهن ۾ اڇلائين. سو يار مون سان تون هي هيڏو هليو آن، تون منهنجي ڳالهه سمجهين به ڪونه ٿو، ضد پنهنجو لائين ويٺو آن. تون ائين سمجهندو هوندين ته هي مون کان نٽائي ٿو. مان پاڻ پريشان ٿي پيو آهيان ته مان توسان ڇا ڪيان. يار منهنجو هاڻي ڪو وس ناهي. مان توکي سمجهائي سمجهائي بيٺو آهيان، تون مڙي اونئي ڪونه ٿو، ضد پنهنجي تي بيٺو آهين. سو ابا جيڪڏهن هاڻي تون انهي ۾ راضي آن، اهو آ پوء تنهنجو نصيب. جي تنهنجي اها مرضي آ ته پوء ڀلا مان پنهنجي ڌيء سان ڳالهه ڪيان ٿو، ڏسان ته هوء ڇا ٿي چئي، جي هوء راضي آ ته مان تنهنجي شادي ڪرايان ٿو. يار مان ته وڏو توکي جهليو آ پر تون ته ڪو وڏو ضدي آن، ڇڏين ئي ڪونه ٿو ان ڳالهه کي. موت جو به ڊڄ ڪونه ٿو ٿئي، تون ڳالهه کي ڇڏين به ڪونه ٿو. سو تنهنجي ڪري هاڻي جيڪڏهن تنهنجو اهو آهي ۽ تون مون سان هيڏو ڀلو به هليو آن، هيڏو مون سان تون ڀلو به هليو آن ته پوء ڀلا ٺيڪ آ، هاڻي تنهنجو جيڪو نصيب هجي، باقي مان اڄ پنهنجي ڌيء سان تنهنجي اها ڳالهه ڪيان ٿو، پوء ڏسان ته هوء ڇا ٿي چئي. هي چوٿون فقير چئي ٿو ته ان ٻيا جيڪي ٽي فقير ويٺا معنيٰ قصو پيو ٿو ٻڌائي، چئي ٿو فقير مون کي جو هن انڌي جيڏي مهل اهو چيو خوش معنيٰ ائين سمجهو يا مون کي خوشخبري جو ڏنئي. مون کي انڌي جو خوشخبري ڏني. ابا، مان ته پنهنجي ڪپڙن ۾ ئي نه پيو ماپ. ڏاڍو خوش ٿيم، ڏاڍو خوش ٿيم ته بنا مس راضي ٿيو آ. مان هن کي سلام ڪري موڪلائي آيس پنهنجي جاء تي. مبارڪ سان اچي ڳالهه ڪيم. سڄي رات مان مبارڪ سان ئي بس سڄو رڳو ڳالهه اها ويٺو پيو ڪيان. ڇا جي ننڊ، ڇا جي بک، نه ننڊ جي پرواهه نه بک جي پرواهه، بک ئي نه پئي لڳي، رڳو ايمان سان اهي پيو ڳالهيون ڪيان. ڏاڍو خوش هجان، انڌو راضي ٿيو. وڏي اسر جو، وڏي اسر جو، اڃا فجر به ڪانه ٿي هجي، اٿي وڃي پهتومانس گهر. سلام ڪري وڃي ويهي رهيومانس. سلام ڪري جيئن مان هن وٽ ويٺس، مون کي چيائين ته ابا، مان پنهنجي نياڻي توکي ڏني. مان پنهنجي نياڻي توکي ڏني. بس هاڻي الله تنهنجو اهو ڪم صاب وجهي. مڙين تون ڪونه ٿو. مان توهان ٻنهي کي رب جي حفظ ۽ امان ۾ ڏيان ٿو. وري به دعا ٿو گهران ته رب توهان جي ڪا سڻائي ڪري، حفاظت ڪري. هاڻي هڪڙو آهي ته جيستائين منهنجي حياتي آ، توهان ٻئي منهنجي اڳيان وڃو. ابا پوء جڏهن نه منهنجون اکيون بند ٿين، منهنجا ساهه پورا ٿين، پوء توهان کي موڪل آ، جيڏي وڻيو تيڏانهن هليا وڃو. مان شادي تنهنجي ڪرايان ٿو. منهنجي ڌيء راضي آ. ڊڄ به ٿئي ٿو پر رب کان دعا ٿو گهران. پر اهو اٿئو، مان انڌڙو آن، منهنجو ڪير آ ڪهڻ وارو. سو جيستائين منهنجي حياتي آ ته توهان هتي رهو. مان مري وڃان پوء توهان جي مرضي آ، هتي رهو، هليا وڃو ڪيڏي، توهان جي مرضي. بس چئي ڪجهه ڏينهن گذريا، پوڙهو ويچارو گذاري، انڌڙو فقير ويچارو گذاري. انڌڙو ويچارو گذاري ويو، روئي پٽي هن کي دفن ڪري آياسي. ٽن ڏينهن کان پوء هاڻي ٿي هوء منهنجي زال. چئي ٿو انهي کي مبارڪ ڏوليء ۾ چاڙهي ۽ جتي مسافر خانو هيو جنهن ۾ اسان رهون پيا اتي وٺي آيو. اتي وٺي آيو مون کي چئين ته شهزادا ٻڌ هيء امانت ٿي ملڪ صادق جي ياد اٿئي نه اسان هتي آيا ڇا آهيون اسان ڀلا هن کي سڃاڻيون ڇا؟ پنو فوٽو تو وٽ پيو آهي فوٽو ملڪ صادق ڏنو هو. انهي جي حڪم موجب آيا هون، ڳوليندا ڳوليندا اچي هتي پهتا آهيون. هاڻي هيء امانت ٿي ملڪ صادق جي. توکي ياد آ، هن چيو هو ته منهنجي امانت ٿي، امانت ۾ خيانت نه ڪجانء. نه ته شهزادا، سڄي جيڪو هي 7 سال اسان لوڙيو آ نه، ڌڪا ٿاٻا کاڌا اٿئون، هي سڄي اسان جي محنت به ويندي هلي ۽ ٿي سگهي ٿو ته اڃا وڏو ڪو اسان کي نقصان به پئي. تنهن جي ڪري ذهن ۾ رک ته هيء ملڪ صادق جي امانت اٿئي. مان هن کي چيو ته چاچا، هتي ملڪ صادق ڪاٿي آ؟ جيستائين گهر هلون. يار هاڻي ته منهنجي زال ٿي آ، هن جي پيء پاڻ مون کي ڏني آ. مون کي آرام يار ڪونه ايندو. مان صبر ڪيئن ڪيان، منهنجي زال آ. مبارڪ چئين ته هيو ته غلام پر چئين ته مون سان ڄڻ منهنجو همدرد هيو، حجائتو هوندو هو. مبارڪ مون کي ڪاوڙ مان جهڻڪيو به. مون کي چئين ته ٻاراڻيون ڳالهيون ڇڏ، ٻاراڻيون ڳالهيون ڇڏ. هاڻي جو هاڻي الائي ڇا مان ڇا ٿي ويندو. تون ٿو چئين ته ملڪ صادق هتي آ ڇا؟ تون ملڪ صادق کي پري سمجهيو آ جو تون هن جو حڪم نٿو مڃين. توکي ياد آ هلندي مهل به هو وري وري توکي سڀ ڳالهيون سمجهاوئي پيو. جيڪڏهن انهي جي چوڻ تي هلندين، هن کي صحيح سلامت اتي وٺي هلندين ته هو به بادشاهه هئا. ٿي سگهي ٿو توکي ئي ڏئي ڇڏي. ٿي سگهي ٿو توکي ئي ڏئي ڇڏي. توکي چيو هئائين نه ته تنهنجي آزمائش آ. ٿي سگهي ٿو توکي ئي ڏئي ڇڏي. ۽ جي توکي ڏئي ته اها ڪهڙي نه چڱي ڳالهه ٿيندي. تون معنيٰ هن جي اهو جيڪو ڪم هيو اهو ڪم به ڪيو وري انعام ۾ به اها ساڳي توکي ملي. ملڪ صادق خوش به ٿئي ۽ ائين جيڪڏهن ٿئي ته محبت به رهجي ايندي ۽ تنهنجي دل جو مطلب پورو ٿيندو. تنهنجي ڪري بي وقوف نه ٿي. مبارڪ جو مون کي دڙڪا ڏنا، ڊگهي ڏنائين، سمجهايائين. مان في الحال ته ماٺ ٿي ويس. مان في الحال ماٺ ٿي ويس. چئي پوء مبارڪ ڇا ڪيو؟ هاڻي جنهن ڪم لاء آيا هئاسين سو ته اسان جو ڪم ٿي ويو. مبارڪ ٻه اٺ وٺي آيو، خريد ڪري آيو ٻه اٺ. ڪجاوا انهن تي چاڙهي، ڪجاوا لڳرائي، انهي ڪجاون تي سوار ٿي هلياسين. هلندا هلون هلندا هلون هڪڙي ڏينهن ميدان ۾ هڪڙي ميدان ۾ اچي پهتاسين. ائين هل ۽ گوڙ جو آواز ٿيو. هتي گوڙ جو ۽ هل جو آواز جو ٿيو، منهنجي به ڪن تي آيو، مبارڪ به ٻڌو ته مبارڪ مون کي چيو ته شڪر آ جو اسان جي محنت صاب پئي. اجهو اسان شهزادا هي جنن جو لشڪر اچي پهتو اٿئي. مبارڪ انهن کي ڏسي پيو. مون کي ٻڌائين ته آيا اٿئي. مبارڪ انهن کي کيڪاريو. انهن کان پڇيائين ته ڪيڏي پيا ٿا وڃو؟ جنن جي لشڪر کان پڇيائين ته ڪيڏي پيا ٿا وڃو؟ جنن چيس ته ملڪ صادق اسان کي توهان جي استقبال لاء اڳواٽ موڪليو آهي. ان کي به خبر پئي ته اچو ٿا پيا، سو اسان کي چيائين ته توهان وڃو اڳيان وڃي انهن جو استقبال ڪيو. هاڻي اسان توهان جا فرمان بردار آهيون. جي توهان چئو ته اک ڇنڀ ۾ هلي توهان کي بادشاهه وٽ پهچايون، جي پاڻ اٺن تي اچو ٿا ته به توهان جي مرضي. مبارڪ چين، هيڏا ست سال جڏهن لوڙيو اٿئون، ڌڪا، ٿاٻا، ڏک، ڏولاوا، بکون، اڃ، جڏهن ايڏيون محنتون ڪري اسان پنهنجي انهي مطلب ۾ به ڪامياب ٿي اچي پهتا آهيون ته هاڻي تڪڙ جي ضرورت ڪانهي. هاڻي اسان کي تڪڙ جي ضرورت ڪانهي، اسان پاڻ هلون ٿا. سڀني چيس ته ڀاء تون اسان کي تنهنجي لاء موڪليو اٿئي ته توهان کي جيئن اهو چئي تيئن ڪيو، جيئن تنهنجي مرضي هجي ائين ڪر. هاڻي سائين اسان کي هر طرح جو آرام هو، رات ڏينهن پئي پنڌ ڪيوسين. هاڻي صفا جڏهن اچي ملڪ صادق جي ملڪ جي ويجهو پهتاسي، هڪڙي ڏينهن ڏسان ته مبارڪ ننڊ پيو آهي. مبارڪ کي ننڊ ۾ ڏسي مان هن نازنين جي پيرن تي ڪري پيس ۽ پنهنجي دل جي سڄي ڳالهه ٻڌائيمانس، پر بادشاهه ملڪ صادق وارو خوف اهو به ٻڌايومانس ته مان ڊڄان رڳو ان ڳالهه کان ٿو. مان جنهن ڏينهن کان توکي ڏٺو آ، ان ڏينهن کان وٺي ائين سمجهه منهنجو کاڌو پيتو ننڊ حرام. ۽ هاڻي جي توڙي تون ظاهر ۾ منهنجي زال به کڻي ٿي آن، گڏ به آهيون ته به ڄڻ بيگانن وانگر آهيون. ان تي هن مون کي چيو ته منهنجي دل به تو ڏانهن مائل آ. مان ڄاڻان ٿي ته تو منهنجي لاء ڪيڏيون تڪليفون ۽ ڪشالا ڪٽيا آهن. ڪيڏي تڪليفن سان تو اچي مون کي ڳولي هٿ ڪيو آ. تون خدا کي ياد ڪر، مون کي وسارجان نه. ڏسون ته غيب جي پردي مان ڇا ٿو ظاهر ٿئي. ائين چئي ۽ اوڇنگارون ڏيئي روئڻ لڳي. روئندي روئندي ائين هڏڪين ۾ پئجي وئي. مان به پنهنجي حالت تي ڏک پيو ٿئي، مان به اچي روئڻ ۾ چٽ ويس. ٻئي جو پيا روئون، سڏڪا پئي ڀرياسي، ان تي مبارڪ جاڳي پيو. مبارڪ جو جاڳ اسان کي ڏٺو ته اسان ٻئي پنهنجي حال تي پيا ٿا روئون. ڊڄ آ رڳو ملڪ صادق جو، نه ته آهي ته منهنجي زال. پر وڃي ٿو ملڪ صادق کي ڏيان، ان جي ڊڄ کان ته متان بڻان ڪو ڏمر نه ڪري. سو مبارڪ به ته ظاهر آ انسان هو، همدرد ته منهنجو هيو. سو مبارڪ به اسان ٻنهي کي روئندو ڏسي، مبارڪ ويچارو پاڻ به روئڻ لڳو. اتي مبارڪ مون کي چيو ته شهزادا تون دلجاء ڪر، ڳڻتي نه ڪر. مون وٽ هڪڙو تيل آ. هي تيل جڏهن هيء پنهنجي جسم کي هڻندي ته هن تيل مان نڪرندي هڪڙي ڌپ ۽ اهڙي ڌپ نڪرندي جو ملڪ صادق جيڪو ڀلي هن جو ڪيڏو به انتظار ڪيو آ نه، پر ملڪ صادق جيڏي مهل هن جي ويجهو ايندو ۽ جيڏي مهل اها ڌپ ايندس نه ته ملڪ صادق جي دل به هن کان کٽي ٿي پوندي ۽ الله ڪندو ته ملڪ صادق پوء پاڻ ئي توکي ئي اچي ته بس تون ئي کڻ. هتي دل کي ٿورو آٿت ٿيو. اتي جنن جا آواز به اسان کي ٻڌڻ ۾ آيا. ڏٺوسين سائين ڪيتريون ئي ٻانهيون ملڪ صادق وٽ آيون آهن. وڳا ويس به کڻي آيا آهن ۽ موتين جي هڪڙي ڏولي اٿن اها به هين. مبارڪ اتي اهو جيڪو تيل هيو اهو هن کي ڏنائين ته اهو تون پنهنجي جسم کي هڻ. ۽ هوڏانهن جيڪو ملڪ صادق جنن جي بادشاهه جيڪي پوشاڪون موڪليون، اها پوشاڪ هن پاتي، سينگار ڪري ۽ هن کي ملڪ صادق ڏانهن وٺي هليو. اچي پهتاسين ملڪ صادق وٽ. ملڪ صادق جنن جي بادشاهه مون کي ڏٺو، باقاعدي مون کي آفرين ڏنائين. ڏاڍو خوش ٿيو، ڏاڍو خوش ٿيو. ڏاڍو خوش ٿيو. وڏي عزت ڏئي مون کي پاڻ سان گڏ ويهاري. مون کي چيائين ته مان توسان ايڏي ته اڄ مهرباني ڪندس جو مان اڄ تائين ڪنهن سان نه اهڙي ڪئي آهي. اڄ مان توسان ايڏي مهرباني ڪندس جو مان اڄ تائين ڪنهن سان به اهڙي مهرباني نه ڪئي آهي. بادشاهي اها ته با تنهنجي پيء جي آهي نه. پر تون هاڻي ائين سمجهه ته مون کي ڄڻ منهنجو پٽ آن تون. مون کي تون هاڻي پٽ جي جاء تي آن. هي چئي ويٺو پيو مون سان ڳالهيون هي ڪري قرب جون، ڏاڍو خوش پيو ٿئي. ايتري ۾ هوء نازنين اها هن جي سامهون آئي. هن کي جو مبارڪ تيل هنيو هو، تيل ۾ برابر بدبو. جيئن هن جي سامهون آئي ته تيل جي اهڙي ڌپ هجي جو مون کي به ڌپ پئي اچي، پر ملڪ صادق باقاعدي پريشان ٿي ويو ان ڌپ کان، ائين حال کان بي حال ٿي ويو. اصل اها ڌپ برداشت نه ڪري سگهيو، اٿي ٻاهر هليو ويو، اٿي ٻاهر هليو. ٻاهر نڪري اسان ٻنهي کي گهرائي، اسان ٻنهي کي گهرائي. جيئن اسان هن ڏي آياسين ته مبارڪ کي ڏسي، مبارڪ جي منهن ڪري مبارڪ ڏي چيائين ته واهه جو توهان واعدو پاڙيو آهي، چڱا ايماندار آهيو توهان. توهان کي ياد ناهي مان توهان کي هر هر ڪيڏو تاڪيد ڪيو هو ته خيانت ڪندؤ نقصان ۾ ويندؤ، پر توهان منهنجي ڳالهه وساري ڇڏي، توهان مڙيو ڪونه. هي ڏسو ته ڪيڏي هن ۾ گندي ڌپ اهي، يا ڇا جي آ؟ مان سمجهي ويس. ڏسو ته مان هاڻي توهان جو ڪهڙو ٿو حال ڪيان. مان توهان کي ورجائي ورجائي چيو هو ته منهنجي امانت ۾ خيانت نه ڪجو. توهان سياڻپ ڪئي آ، مان سڀ سمجهان ٿو. ۽ هوڏانهن ايڏو خوش ٿيو جو مون کي چئي پيو ته بادشاهي ته مليئي، پر اڄ کان وٺي مان توکي پنهنجو پٽ ٿو ڪيان. ايڏو رتبو پئي ڏنئي. پر چيائين هيڏانهن هي جو ڪم ٿي ويو. صفا ڏمرجي پيو. چيائين ته ترسو، ڏسو ته هاڻي مان توهان جو ڪهڙو ٿو حال ڪيان. هاڻي ملڪ صادق هنن سان ڇا ڪيو، اهو سڀاڻي.